ڳجهار ته اچي ٿي، سهڻن ڇوڪرين کي ڀلا گنجا مڙس ڇو ملندا آهن؟ واهه سائين واهه، سهڻين ڇوڪرين کي گنجا مڙس ڇو ملندا آهن؟ ڇو ملندا آهن؟ گنجا مڙس بابا ڏسو نه گنجن وٽ پئسو گهڻو آهي نه. گنجا آهن تڏهن گنج اٿن پئسي جي ڪري نوڪري پئسي جي ڪري جا ڏسو ته هن وٽ ڪا پراپرٽي آهي اڪثر ڪري پئسو جيڪو هوندو آهي گنجي ماڻهو وٽ گهڻو هوندو آهي پوء ڇوڪريون شوق ڪري ته وڃي گنجي ماڻهو سان شادي ڪنديون آهن ته جيئن هن جا هر فعل هر فعل مثال شاپنگ ڪپڙا وڏي کڙي وارا سينڊل اهي جيڪو وٺي ڏي گنجن وٽ پئسو گهڻو آهي تڏهن ڇوڪريون گنجن سان شاديون ڪنديون آهن. اڃا بچي پئسو به ڪونه اٿئي. اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. هي وري ڇا ٿي ويو گنجن مڙسن سان ڇو شاديون ڪنديون آهن ڇو شاديون ڪنديون آهن اڙي بابا ڏسو نه گنجن مڙسن ۾ منهنجي خيال آهي ته گنج جي عمر ڊگهي آهي وارن وارن جي عمر گهٽ آهي گنجي ماڻهو جي مون ڏٺو آهي ته عمر گهڻي آهي ان ڪري هو ٿيون چون ته گنجي مڙس سان شادي ڪيون ته جيئن اسان ڪجهه وڌيڪ جيئڻ جي لاء جيئڻ جي لاء معنيٰ گنجي مڙس جي جيڪا آهي نه گنجي ماڻهو جي عمر وڌي ٿي مون کي اها خبر پئي آهي تازي. اڃا بچي سائين. اڃا بچي. اڃا بچي. ڪيئن ٿي ويو استاد؟ ملڪيت جي ڪري چئون پيا ملڪيت. ملڪيت به نٿو چوي نه. گنجي مڙس سان ڇوڪريون ڇو شادي ڪنديون آهن گنجي مڙس سان معنيٰ منهنجي خيال ۾ گنجن مڙسن ۾ طاقت گهڻي آهي وٽامن گهڻي آهي منهنجي خيال ۾ ائين ائين ٿو لڳي جو هن ۾ طاقت گهڻي آهي جا هن ۾ سونهن گهڻا گنجا سهڻا به اٿئي سهڻا به اٿئي مطلب سونهن جي ڪري گنجي ماڻهو ۾ مٿان به سهڻو آهي ۽ ڳٽا به سهڻا ائين آهي. اڃا بچي سونهن جي ڪري به ڪونه اٿئي اڃا بچي. اڃا بچي. اڃا بچي سونهن جي ڪري به ڪونهي. ماري وڌئي ٻيو سهڻيون ڇوڪريون گنجن ماڻهن سان ڇو ٿيون شادي گنجا منهنجي خيال ۾ بابا گنجا ماڻهو ڳالهائڻ جا سٺا آهن جا اخلاقي آهن ڪجهه ته آهي نه خوبي انهن ۾ گنجي ماڻهو ۾ خوبي ڪا آهي جا ائين ته سمجهه پراپرٽي جي به ڳالهه ڪونه پيو ڪري جا گنجن ماڻهو جي جائيداد جي به ڳالهه ڪونه پيو ڪري عمر وڌي ٿي اها به ڳالهه ڪونه پيو ڪري جا گنجا ماڻهو نيت جا صاف آهن منهنجي خيال ۾ ائين آهي جو ڇوڪريون انهن تي فدا ٿيو پون مريو پون تڏهن ڪا انهن جي معنيٰ خوبي ڪا هوندي نه اهڙي ڪا خوبي آهي خوبي به ڪونه اٿن اڃا بچي اڃا بچي اڃا بچي ها بچ. ماري وڌئي ٻيو گنجي ماڻهو سان ڇوڪريون واقعي هاڻ ڏسو نه نواز شريف گنجو آ ان سان به شادي ڪافي ماڻهو گنجن جا ان جون وري مايون ڀليون هونديون اٿئي الله جي مهرباني سان انهن کي سهڻيون ڇوڪريون ملن ٿيون گنجا اڙي هاڻ گذار ته ڀڄي پئي نه بابا بابا گنجي ماڻهو سان ڇوڪريون ان لاء شاديون ڪنديون آهن ته جيئن اندر ڪمري ۾ وڃن ٿيون ته آرسي ۾ تڏهن به پنهنجو منهن ٿيون ڏسن ۽ جي ٻاهر ڪم ڪار ڪنديون يا ٻوهارو يا اٽو ٻٽو ملين ٿيون تڏهن به هن جو مڙس گڏ ويهي ٿو نه ته هو پنهنجو منهن هن جي ٺوڙهه مان ڏسنديون معنيٰ هن جي گنج مان ڏسنديون تڏهن هن سان مڙس کي ڏسي شوق سان هن کان شادي ڪنديون ته جٿي وڃن هو پنهنجو منهن لازمي ڏسنديون تڏهن ان لاء شادي ڪنديون او بابا. او اتي رک هاڻ گذار ته ڀڳي اٿئي نه. ڀڄي پئي نه گذار ته. گذار ته ڀڄي پئي. مت آڻ پٽي پڙ هاڻي هل سڄڻ پڙ کي سلام ڏي هل.